زل خناتات رئي كنبلو أقدم أبيلنا ناي فانو أول أدبا رئينا نيرنا درجة زلو فانو رئينا نيرنا كوا حليفهم فانو تحازهم مس أوروميو زلون تي كلم حجز نبرة ترخان كلم حجز نبرة هوتن كلنا نفولتينا سمع كله تسفى قبر سمع الذي يسمع الله خطبلني حد قبر ليهم ده زي يسمع اللي خينو هو يسمع الله مالتي قالوا بعرفتين ملسات اللي الله سلزي انت دا كساب حجي ابزلو زرعنايو ناي فانو فليز بلا ودباينا نري زلنا اب ناي ኢትዮጵያ ዝተፈላለ ማዕባለታት ወይ ተፈላለዩ መንግስታት እኳ እንተሓለፍዋ ብደረጃ ጥርናፈ ማሕበረሰብ ምስ ማሕበረሰብ ብሓሳብ ክነብር ኣለዎ ዝብል ንስልጣኑ ዘቀድም እምበር ክሳብ ሕጂ ኣይተቐልቀለን ማለት እዩ ንስልጣኑ ከፅንሖ ዝኽእል ውዳቤታት ግን ብዝተፈላለየ ርኢና ኢና እሱ ከዓ ንዓና እውን ጎዲእና ናባና እውን ዘበቢሉ እቲ ኣብ ኢትዮጵያ ዝፍጠር ክፍኣት ናይ ስልጣን ምድላይ ህርፋን ካልኦትሲ ኣብ መወዳእታ እቲ ህዝባዊ ነውፂ ከይፍጠር ክበሃል መዕለቢ ክፍኦም ወይ ድማ መራገፊ كل نجارم إيرترا غيركا موسادي هذا حدا وان بناي حيالان هاجرات ويدما بناي علم عمت حزب إيرترا مسلو تنفيجو تعمتيسون تتسقيتون زت وهبهم مسل كمسل غيرهم زوسدو زت وهبهم ناي عمت جزياوي ربحة كمسل غيرهم انداوسدو نوانا زباب كبلو نريهم نيرنا هنا مالتي حجيجن فانو بتزخدو زلو ركع مجمريا اوشت تنيا كل الامحرا زغوسغوسو ወይ ድማ ዝወደቦ ወይ ዝበሎ በካድራቱ ገይሩ ስፍሕ ዝበለ ናይ ጎስጓስ ወይ ናይቲ ንቕሓት ዝበሃል ስራሓት ዝገበሮ ህዝቢ ትግራይ ፀላኢ ኣይኮነን ተጋሩን ኣምሓሩን ታሪኻውያን ፀላእቲኦም ዝበሃል ዝነበረ ህዝቢ ትግራይ ፀላኢኡ ከም ዘይኮነ ስፍሕ ዝበለ ጎስጓስ ገይሩ ብድሕሪ ሕጂ ድማ ኣብ መንጎ ኦሮሞ ኣብ መተከል ዘጓንፍ ዘሎ ኣብ ካልእ ዘጓንፍ ዘሎ ርኢና ኢና أمحارو كم أمحاروس زر أمحاريهم دا تبعلو زيشوف شافلو زلوا وانات منجح يزول حيلقن بزي أيواز إنني خبل مسحب يتعدى أورومو كرر دا أخ مدرخ رينا مسحب بقدا زبالنا أورومو كرر دا مدرخ رينا يا مالتي إزي بتاع مزسوق وما نقحت أبتخبابي أبتي نا إثيوبيا تحساسبا بزسوق وما بوتها دراوي أو مؤخر خلنا دما بخلو من قدو أجر سراويت بودابي بخفلة سراويتات بكرات بإزتات جيرو زتودبه سراويت بوليتيكا ومرحنة معكل إزن ترنافهم زلوا والتحدراوي ستاف زيومينا زم عباليتات الرئيس لنا أب عينة سراويت متي خدمة أجر سراويت أجر كبير برات كوماندو كناي مكانايزد أهرتات بحجز مسرتها جنز سلط أنا عق مسر كوا حليفها مس حيل أير دون مدبو ناي درون هارتاتينا خا كري بقينا زلنا مالتي نزي زمصو شجر تمريت زملعس زلو عنباخ وي بخباخ سرعات بلصقنا زعصبو سراويت بجبري بوتاتات كحدق بجمله خمارخ كوارينا ينتخنا حجيجن اب 4 كيلو يرعد فتيرو زلو مخنياتو اذا بلانش امدي اندابلو زوارازو يلا اب رئيس خلل امحرا توارازه زنبرت درون نعات مسل بمونانهم امو نزدليو صلاي كمنطلو بمخالو سراويت ኢትዮጵያ يكونن صلايኦም ተወዳበ አካሊ صلايኦም ተላአኸ አካሊ ስለዚ ሓደ በሓደ ብድሮን ገይሩ ክምሕወሎም ዝኽእል ደረጃ ስለዝበጽሐ አመወዳእታ ናብዛኣትዎን ሽጎጥዎን ጠፊኦም በአኼባ ደረጃ ፓስተራት ብምእካብ ካልእ ብምግባር መጽሐፍ ቅዱስ ይእዘዘኩም እንዲሁ ንምንታይ ንዓና ጸሎት ዘይትገብሩልና ክበሃሉ ክብሉ ከለዉ ኣብ መድረኽ ኢና ስምዕና بعل أدانش أبوه حجي انتاي بلالو عند حرتبه هيلو زعينة بروجرام ينزكاي دازلو أبزو علقون أبز حدرون تفيون تزقوروه تفيهم فانو جينا بأجار أي مسألناني بزح مريت هالو بزح تادش من لنا سراوت هالنا يلو من داقعرو فانو بسماي كم أبراخ نتبنى إذا بالجندك أسكلي إيوان كبهور يحضروا مهلاهم زي ناي عدباواي مستير كوين زولي مالتي سلازي سرعت بلسقنا كمك أوما مفراسو كازي يترفون تخونه مدفوق كازي يترفون تخونه أطفافو وجن بتحتي بتي أجار سراويت كوكب كان ديسا وازي كونس بالعلي كم أمورا عبيد صحفتهم بمقتاون عنوات كم زلوا استردوا له
زمن مخاني نساتهم كوارا زي خلو جنا أبدي سابا خوين كان إيرترا كنا عنوين أبدي سابا خوينا عسب كنا عنين أبدي سابا خوينا كمزخ نقبرينا زبون نورس أبدي سابا جنا نابتي معنا وبوتا خي كدونا بجبوم زتوكوس حيل خمزلو بقول زتردو يمسلني نابس الله تقبروا لنا أمزار نريهم لنا مالتي زيهم توم بقبريز الرئيس زلو أمريت حجي نتي أب إثيوبيا سفح زبالة ناي بروباغندا حيلتاتون كسر حلو زتصنحو ناي ميديا توتا زبحال نقوانو تناي تسألمي تناي كالي قالو نقوانو رقق زبالة يمثل أمناي جوار تنتناون نقهور إنا يعني جوار كابي تبقيسون انتايلون إلنا إنا كن رياضة جوار إثيوبيا خيت السعر رمبر إثيوبيا زي هاجرا خيت ور ولا حنتر إيتين ور إثيوبيا أبز أوانز بزلوا دهم ناي دبلوماسي سرحتن بزلوا دهم وتحدراوي كمانان بزلوا ناي حجزتن ناي باجتن ودكتن انت دا مزوم تمكرو زلوا من حيل زلوا من تتأمروا حيلتات حجة تنابيبهم بحسب كسرحو سينوم زلوا تجارون إيرتراويانن كتقدم كإلا كتسعريا سلازي كتسعر سلازي بالله تخينات كترف كجبر كخيلا اللو زلمي مالك زتي نسكال البلاتنا نستي اسكمر قلنا مع بيتي خوننا فريتي سقيتي اسكمر قلنا مع بيتي خوننا فريتي سقيتي عجمتنا سلام بحبرة لعلي تعطي خلا يا مسكرة كرما داسكم لملم كمزمرة سدرا بيتكم حقوز تدري راي يقور لكم كم ابراهيم سرا يقور لهم كم ابراهيم سرا اوكي تليفون سلازم نبرت اني اسوري سلازي بزي عينتكم وانا نريا زلنا نصرحت بالصقنا بمنصور دماتي زشاقلهم بوليتيكانيات نايتو وشت زلو طرح زي كون حجي كنببلنا زلو متاسسار الله اتم تقاومتي انا زلو بوليتيكانيات ونغزارسهم تم ابدغ زلو نتي ابرس حزب ايرترا زوسد سبمتي ناي غزي حتو تزي كوينو قل عالم زي بلو مخانو مينا هم بوم خيل زلنا مالتي سناين سلامن غيركا ناي منبار حتو كم زي بلو مجمريا خجمر كل جوار كم تسمعنايو ازي صحف زخدالو خلخو حتو ناي افدغ بحر ناي اثيوبيا نمقواما يكونن اسو بوتو يلو ግን ሕጂ ጉዚ ይኮነን ኢትዮጵያ ዲፕሎማሲያዊ ድኽመት ኣብ ውዱቕ ዝኾነ ዲፕሎማሲያዊ ስራሕት ኣላ ኢትዮጵያ ኣብ ቁጠባዊ ቅልውላ ወላ ኢትዮጵያ ኣብ ሓደ ልሙስ ዝኾነ ወተሃደራዊ ቁመና ስለ ዘላ ምዞም ተናበቡ ሓይልታት እሞ ተመክሮ ዘለዎም ቅድሚ ሕጂ ስርዓት ክግፉ ዝኽኣሉ እቲ ሓያል ዝብል ዝነበረ ደርጊ ክፀርጉ ዝኽኣሉ ክንጋጠም ማለት ኢትዮጵያ ክትሰዓር እያ ንዓኻትኩምን ኢሉ ዘቕርበልና ጉድኣት ኣይተርፈኩምን ዋላ ዳ ሰዓርዋ እምበሪ ግን كتقولوا تقولي يخون كاباب جزنا خلنا نقدا جنا كي عنترت كلا اتني تقولات عبي عوتي حشنا زي بالمرج اخن حربي جزيء المسلم زين الرجال العلم يكون اب قداي هوتن او قداي هاجرن محنداو زبحال يلن اديها قديف كاسي اديها قبرن زبحال زربا بوخا قديف كابو يا قبرن دي ኢትዮጵያውያን ክንድንግጽ አሎም ክንሓልየሎም ክንረዳድኦም እንተኽኢልና ብትንብሎ ቋንቋ ብትንኣምኖ እምነት ተራዳዲእና ደረትና ሒዝናን ብደረጃ ፖሊሲ ተወሃሂድና ተናቢብናን ንሕና ዘይትንክፎም ንሶምን ዘይትንክፉና ንሕናን ዘይነኽስሮም ንሶምን ዘይኽስሩና ናይ ሓባር ናይ ልምዓት መደባት ኣብ ቀርኒ ኣፍሪቃ ንሕንፅፀሉ ናኮም ዓይነት ናይ ሰላማዊ መንገዲ እንተዘይኣቲና ኢትዮጵያውያን ክንውሕጠኩም ኢና ናይ ግዜ ሕቶ እንዳበሉ ክነብሩ እንተደኣ ኮይኖም ንሕና ከዓ ኮራርምቶም ክሕይኹ ከም ዘይክእሉ ናይ ምግባር መሰል ኣለና ክበልዓካ ቁርጥመካ ዝበለካ ኮራርምቱ ትስድዕ ሙሶ ኣስናን ዘይብሉ ተትርፎ ክበልዕ ከም ዘይክእል ትገብሮ ክትቀትሎ ከም ትቀትለካ ዝሓሰበ ወላ ይትኽኣል እቲ ክገብሮ ዝደለየ ግን ከም ዘይገብር ናይ ምግባር መሰል ግን ኣለካ كمو خنوسد حريانا خون ناي قدن
اتي سقمتات كنوسدو رئيس إثيوبياويان ማለት ስለዚህ ጀዋር ዘቅረቦ ፖለቲካዊ ንባብ ንኢትዮጵያ በዚ መንጽር እዩ ክሪኣ ክኢሉ እንቋዕ ደኸመትልና ኢና ንብል ንሕና ኣብ ድኽመታ እቲ ክፍኣት ተግባራ ንኽትገብርስ ደኺማ እቲ ሕማቕ ተግባር ንኽትፍጽም ደኺማ ኤርትራ ንኽተጥፍእ ደኺማ ኣላ ኤርትራ ንኽትዕኑ ደኺማ ኣላ ልኡላውነት ኤርትራ ንኽትግህስ ደኺማ ኣላ እሞ ካልእ ግዜ ቀይራት ትግብሮ እዩ ዝብለና ዘሎ بدخمت عن برابرخان حمشان إحنا كلام مثال سلزي سوري أزي أتي أبي إثيوبيا زلا يو أبتي نعلم نريء زلنا دما إيران هذا حدش برد نيروب أويان أشياء إلو زل حدش برد كتوكسك إلى الله إيران تكوساتو برد أب هنديا وكانوس معسكر أمريكان الإنجليزن زجبراتو متقعت مالتي سلزي እቲ ከይድዎ ዘሎ ረንጅ እቲ ከይድዎ ዘሎ ዓቐን ኤውሮጳውያን ብሙሉአን ኣብ ትሕቲ ቁፅፅር ናይ ትብረት ምዃንን ብጣዕሚ ንኤውሮጳውያን ኣሻቒሉ ኤውሮጳውያን ቅድሚ ሕጂ ወይ ከዓ ዓለም ተሓስቦ ዝነበረት ናይ ኢራን ናብኡ ዝበፅሕ ኣይኮነን ሓፂር ርሕቀት ሚሳይላት እዩ ዝበሃል ኣብቲ ከባቢኡ ዘለዎ በዓል እስራኤል ሃገራት ዕራብ ካብኡ ዝሓልፍ ኣይኮነን ዝብል እምነት እዩ ነይርዎ ሕጂ ግን በቲ ካብ ኢራን ተተኪሱ ህንድያዊ ውቅያኖስ ኣብቲ ማዓስከር ዓዲ እንግሊዝን أمريكان زعلبة مسائل بتاعمي تشاقيلا يركبا فوسو دما إدكازي محواسي كم قدمنا أنت لقمت ناس كتلق مسألنا كم قدمنا أنت دخلنا كتلق مسألنا زبل كبد سجات حدير وان لو دما نسمعنا رئينا لنا والد الدرجة زلا أمريكان إسرائيل بزي مقراتين إيران مبركة كل عينة متقع تزقبر زلا حجون أجار كب سراويت كأتي جلز بحلالو كسب كندي تحققنيا بعلو ترامب تحديتون كمل صون لسلا كأله نزقود دايزي تحققنيا زينا بجبر خساب زمت أنا خرينا تخونا جن تزمت زلا تزقوا عزل حيلي كبع اليابان دو كوريا دي جلز بلو معسكراتو كبابي 4,400 سراويت حيزان زقوا عزل لو مارين كوماندرجن نخمو عينة متكلن علمان كجبروا مخانم زربوا له زلا خناتاتي مالتي أبزق وانزي سعودية حفكوف تبل الله سبيشالتنا وصا قداي مينستر دارجع نابت خوينات كأتو زنع زلا يمثل بدرجة هاجرجن ويبتهم نقصات كسب حجز توصل السجون تيلن كمت كعتي ناي إيران جن ولا حنتي زملت أتحجر يلان إيران بعقمة كوسر على اللوز ولا تسجون كله توصل الله أمريكا عبيتن كبتن بومباتات أبتي كباب حرمز وقامت كعتن تجبرت زمص طائران لو تنجن ولا حنتي يلان يعني ميت كوان تبلت حرمز كاب تحت قصر إيراناويان مخان جن ناس أخوون أي كعلة سلزي أمريكاويان يخون إسرائيلاويان مريت عنيوميم حدك أسئلوميم استفل عليه سبق قتيلهم كل نجر متقعت بيروميم مورالن مختن ناي إيراناويان ودابن صنعة ناي إيراناويان جن كتم كفوا يكالو الجبر زلو زي إذا خمسي لخلهم بار قل عبشاشار إن أنا أذربيجان كيدو أولينو خمس ولون نأذربيجان كيدو ناوكال خيدو نابستفل عليه رئينا مالتي أبعدو توهدو يقوم تباهيلهم بجملة دا تقتل خلو بزعبهم حدا خزارب زي كاله أب قطر بموتسب بتعمين حزينان وهنان كبل ناب قطر كدولي ترخيو كساب كنزي مشرفة فوكشن طوالها أبعدو جن توهدو يقوم تباهيلهم بجملة تقتلهم تداقيمهم تسليسهم ولا أنت خزارب سكون تخسر أي كلام إذا بعدون ده لو زين ده جبره خلوا حدا سبب بومبا ما يتوب قطر يلو تعمينا كبير حزن نايلو حزن حقلص ناي قطر دويلو بحبو ده هون الليل حاسب نيرو تناي قطر كأنا ميديا تكوس قديفوا بدي هريك وده خدك رينا يلنا ناب إمارات نابيو نابويتو نامواليو تاي صعب سفيح متقعتنا السودانويان عبر دعم السريع تاوصيت كله ايو ازي كله بمولو انت دارينا كساب حجي متقعت ايران نجبرت كينا ابراخهم سيرو عدو علوهم كم زلي معنا صقاي خويني مص نيراناويان كبيد نجر وريدوهم كوني خليو ابرسيهم بزح ادرعت سكيمهم كوني خليو ازي متقعت زغنعنا نيرتراويان صقا خويني مص نبعلو حجيت ناي حتي كنعصينا ناي قيح بحر الله استفلالي صقماتون يغبر له بحفش حقن تي مسارات اللمعات ناي قيح بحري ككم عقمنا البعنا نبلعلو المعنا نقيرلو
مدرخات تبصحي زل هاجرات عرب دحر حجخه اتي زنبره مسرته لمعتكم إلو قصل عالم أميناتن كتكيد ديات فلايت ناي نقدن تروزي من زبال كالين زيهم زعما وصلوا لهم مخن زارب الله منا بعل حاود ليا قالوا ولد أبون كديبي وكالو تحواتنا كلهم بزعبا زي إن يمكن بهالنا أبزون لينك خسدلكم أبزي ديسكاشن ريتهم كتبوا تدالي دما ريتهم كتبوا بعبي لو ما أنتي تمدى نعخاتكم ريتهم نمحبيو مسينا زلنا مالتي شير لايك جبرو سبسكرايب جبرو كبرات عوات ميديا باخم عبي باخم سلاز عبي كم تقول جزيت تتابعنا دما لايك ندغوركم شير تراجيركم زياده زرقع خلو ايمو ثانك يو مولي انكو عاد حنمصا مرحبا ركب غمي توعل ده عنده وعلك سلام دي كله كما يالله هو علي بروك سلام دي كل اماني دول كل سلامينا دولنا بدلنا كل وزير ترى بروح سنبت حلفو كونت سانقبر ما شاء الله يا زغرم معبالتاتي دولو مجمريا ب كابزي سكاس انا كاني ابي ولا كنجمر مرتا اثيوبيا صغير كنبلا حيش بقى بزت عمك هاجر كم زحلف لما صحتي اما حلالفو يا وكلت حزبي بوليتيكا نايت حزبي نايت هاجر كساب كندي بايتا زبيطهم زلو زرئي ايو اذن هاجرات عرب زغبرو دلو وطم كلكل زخون يكون هاجر دويلو صنعت هابكم زبلو ساعات هيكون حجي مغنياتو تنام ايران ورد دلو حزب عالم ريو سلو زلو صباح كان ابي قصم كانوا فلس سلو زغونه ايو مبر سبكم موت كله لسيلو زحدر هاجر قالوا لك حسب اي كعلني ግን ክሳብ ክንዲዚ ፀግዕ ክትሕዝ ምድላይ ግን እንታይ ካብ ምዃን እዩ ኣይ ናይ ፖለቲካዊ መፅናዕትን ወይ ድማ ናይ ወታደራዊ ዝኣክል ኣፍልጦን ኣድናቆትን ኣሊካ እዩ ኣብ ናይ ዓድኻ ዘሎ መሰረታዊ ናይ ጉሬላ ፋይት ፀገም ክትፈትሕ ዘይከኣልካ ሓንቲ ሃገር ጠርኒፍካ ከም ሓደ ፖለቲካዊ ስልጣን ጨቢጥካ ናይቲ ሃገር ክትከይ ዘይከኣለ ሓደ ስርዓት ኣብ ከምዚ ዓይነት ኢዱ እቱ ክልክል ከብል ከሎ ውድቀት ናይቲ ሃገር ናይቲ ፖለቲካዊ ውድቀት ናይቲ ውሽጣዊ ምሕደራ ናይ ኢትዮጵያ እዩ ዘርእየካ ስለዚ ናብዚ ናይ ሃገራት ዕራብ ዝገብሮ ዘሎ ትንፋሱ ብኣቶም ስለ ዝፀንሐ ነዳዲኡ ገንዘብ ቀለብ ሰራዊቱ ናፅዋሩን ካልእን ብምሉእ ብኦም ፋይናንስ ክግበር ስለ ዝፀንሐ ናቶ متنكف بقطعة نوع خمس معصلة الرجاجي اتسرعت نتهاجر إثيوبيا يكون نتهاجر إثيوبيا ما بأنصار طبعا عرفت ذهبي ندحر كم حق هنريه خينا سلزي أبناء إثيوبيا زلو شجر مسيرته نايت بوليتيكا نتهاجري هذا زيو قال نتوكلت حزبي أي كتساتفوني قوميلو مالو لألسوس أهميتي تبارلما بخمي يقرب مالتي እዚኦም ከወከልቲ ህዝቢኦም ኣብ ከባቢኦም ካካብ ከባቢኦም ተወኪሎም ልመፁ ሰባት እምበር መንግስቲ ኮን መሪፁ ፍቲ ፓርላማ እትዎም ናይ ፓርላማ ተመረፅቲ እንድሕር ኮይኖም ስለዚ ትውክልና ህዝቢ ዝበሃል የለን ኣነ ዲክታተር ናይ ባዕለይ ስርዓት መስሪት ኣለኹ እዩ ዝብሎም ዘሎ ፍተውፅኡ ኣቐዲሙ ኢኻ ዝቅድሚ ምርጫ ይድሉ ኣሎ ድሕሪ ምርጫ ተዝኾኑ እኳ ተመሪፁ ረጋጊፅ እንዲ ምበልና ቅድሚ ምርጫ ኣቐዲሙ ነግሮም ዘሎ ኦሬዲ ተመሪፀ ወዲአ እዩ ዝብል ዘሎ ደምፅኦ ለውጢ ከምዚ የለት ምርጫ እዩ ዝነግር ሓደ ካልኣይ ድማ ውክልና ናይ ህዝቢ ዝበሃል ስልጣን ከምዚ የለ እዩ ዘረጋግፀሎም ዘሎ ስለዚ እቲ ናይ ኢትዮጵያ ካብ ከምዚ ዝሓልፍ ተኸትሎ ይኮነን ናይ ኣምሓራ ምዕባለ ንሪኦ ዘለና እዩ እቲ ትፅቢት ብዓብኡ እቲ ፖለቲካዊ ሕንፍሽፍሽ ኣብ ትግራይ ዘሎ ይሰርሕሉ ካሉ ሕጂ ብጣዕሚ ሃርድ ዝሰርሑ ንሪኦም ስለ ዘለና ዕረፍቲ ሂብናዮም ዘለና ብከምኡ ኢና ምክንያቱ ነቲ ናቶም ውሽጣዊ ፖለቲካዊ ርስሓት ንዕኡ ነንሕልሎም እንዳተቃላልዑ ከውፅኦ ጀሚሮም ስለ ዘለው ኣብ ትግራይ ዝሓሸ ዝኾነ ካይዳ ምዕባለ ኣሎ ነቲ ክፉእ ጥራይ ኮና ንሕና ድሕሪኦም ላኸድና ክነኣሪ ዝኾነ ንኣሽቱ ምዕባለ ክንርኢ ከለና ኣለና ክተድነቕናዮ ዝሓሸ እዩ ምክንያቱ ሞራል እውን ስለ ዝህቦም ሞራል ጥራይ ደይኮነ ንሕና ንናትና ረብሓ ንናትና ሰላም ኢልና ንገብሮ እዩ ናቶም ሰላም ከዓና ኣና ሰላም ስለ ዝረጋግፀልና ኢና ንሰርሓሉ ዘለና እምበር ኣብቲ እሳቶም ዝኣትዎ እቲ ናቶም ሓሸዊ ክንኣቱ ምርጫና ስለ ዝኾነ ይኮነን እቲ ናይ ዝግበር ዘሎ ናይ ሓባር ስራሕ ናይ ፅምዶ ከምዚ ንሪኦ ዘለና ሎ መዓልቲ ብከሰላ ዝተገብረ ሎሙዲ ትማሊ ብኣወል ብጣዕሚ ዘሐጉስ እዩ ሓደ ልቢ ህዝቢ ሱዳን ዳዕርፍ ምዃኑ
درأنايو خاب كل دس بلكا نسي معناتو هذا السودان أبغي قال سنغلتينا كم حدا عينة حزب درأي بمعرينا كخيط صنيح حجي أمونغو ناكلتينا بأسي أبعابي بوليتكا قرقاراتهم كم نبور فوليتيو برقص نابويانا زنبل كايدام خودو صنيحهم قلنا احنا بمسرة مسحزب السودان برمس منق السودان سلازي كونه قداينا أب سودان زقات أما زخون يقول نقر كازانا خوينوس تقنزيني يا خوان حجزنا مينا سلازي تزعقوش نقر قنت هايت معبالة تهزبي نت السلام كساب كندي دلي وخم زلو زري كابايتات نصف ندهرا لي خونكا اتي وتادراوي زنبالتات وتي اقول اتحساسبان دار حق اي زغيد سلازي زحاشه زخونه معبالو لينا لنا امن قال ابزانا زي قرنا جوار محمد تولوغن عادي كم زل لا صحفتي كاب ايس قابزت انبيبكم تاريخما انت سمعكمو بمرو دوبل لك قبل صلكمي انت اذا حتى دلو بقلع ده حتى زلو كبلو سلازي مرسي امبر ن ابي احمد ايتتنكفو كساب نحنا ناي اورومو دقت تولت اورومو سلطان كنركبو بقعت قاع نقبر سخاتكم كوفيلكم زلكم لا تጨፍጨፍኩም ጽንሑ ይዝብል ደሎ ብፍላይ ህዝቢ መሓራን ትግራይ ኤርትራ እኮ ጓኖት እንዲና ለሓን ድላይ ይበል ብንጹር ግን ሳይዝብል ደሎ ምክንያቱ ናይ ባሕሪ ሕቶ ኮይተውን ዘፈልበላ ሓደ ናይ ጀዋር ጥራይ ኣይኮነትን እቲ ዘሕዝነካ ሓደ ሰብ ኮይኑ በቂሉ ክነብረላ ዘይትኽእል ሃገር ኮይና ምትራፋት ሃገር ይድሕዝነካ ናይ ጀዋር ጥራይ ኣይኮነን ኣብዲ አንከር ሚድያ ህጅን ባዕሉሲ አንከር ሚድያ ሓደ ሰብ ኮን ሓደ ነገር ክግበር ከሎ እንድሕር ሕማቅ ተዛረብተ ሊኻ ክቃወመካ እንድሕር ደቂ ኢለ ሱቕ ኢለ ሰማዓካ ትኾይ ድግፈካ ኣለኹ ኣውቶማቲካሊ ገለታ ድብለሎ ምስኡ ዝኣቱ እንድሕር ኢኻዮ ኣብቲ ናይ አንከር ህጂ ገለታ ካብ ቦስተን ኢሉ ዝኣቱ ምሁር ኮይኑ ተባሂሉ ፖለቲካ ክትንትን ተባሂሉ ሒዞ ዝኣቱ አንከር ሚድያ ደጋጊሙ ኣብ መጨረሻ ዘርኡ ድብላ ሓንቲ ቃል ኣላ ብዙሕ ሰብ ያሰውዕለላኒ أبي كم سجبر خمس سبلة قليل مسودة نيثيوبيا نإيرترا نإيثيوبيا قداي زنا بحر حتى قلنا من الخالدي قل نصنع حيوه مخنياتو إيثيوبيا نإيرترا دحري أبين إسياسين لنا خان حسابي بل ريغات حلمي دحري أبين إسياسين لا يمسي دحلم حلم اللو مالتكوي سو إسياس التعليل نمبر كالي إسياسي لنا افتهاجر سو دلاينا خنقبر نخلي جزية مسألنا له حجين تهوخي دول لكو ميتا عسكرنا أبي أحمد يسبزي سلازي تحمام هاي قد فوم نيو التحمام سلازي قد فوم نعنا نبي وسيلهم ناس لك مجمرة كم من قصة إرتراجيري إثيوبيا خي تنكف كي تفناقل كي تباتاتن إرتراير وين دبلنا سريحي كم حسن قلتي كابكي بحرنا إرترا حليفان دو قص أخي تنكاساس عطي واتس أنا حمق قصة إرتراي هذا مجرد أبي زجبر حدث مسرائيل كذاني أبين لعلي كن كفلان نخيل مسوات سلزي لا نعم القسم قبل ما نسيرات نقر كفيتو سلزي إذا حمامو مزي أيقول فم المخالف سلن فلت حجي أنا نبعلي بوقع تحويس له مبتتانا إثيوبيا أتني أمارات زي يقولوا خالد أمارات بهالكلي أمنا لك كم زي إيران تقول زلا نفسهم كل خال لك كمو عينة أمارات خلي أمنا أيو جانا مويتهم دا سحقو نسهم كيف التوني لا نحنا دا سرحنا نساتهم جن مس سب مسكونو جانا كو حج سب يكونوا جانا بحجر مهول مرة جوسر ندحار كجورو زغل ورار جينا حجي خوينهم دحسبوا سلزغونو اتم بتتان ناتنا سنة دليت كويني كونن بعلم فطرو كون سلزغونو زي ترفي كريئو لنا سمال لو معلتي دولو سميكا مصطفي انقع بعلهم بعل خلاف جمركا من بتتانا إثيوبيا أمبر نحناس قوم تدلالنا ناس أني هنا يلولو سلز منقسنا أوينا بسلام كنبرينا يلولو سو تبتقرأي نبرة بمحارة نرحطو حجنا سومالين دوبن آتيلو عبد دوب سبب سلطان أبي أحمد ترشينو مالو سبات ديبيام كاتيلمو مالو سلزي تا إثيوبيا زبال سكفتاي كلوني زي تاسي زولتنا إثيوبيا معبالة أبدانا ودليا بتات بلازم من قد كان كنكيد كم تزبل كيا يرتر نحنا سي واجان دخلنا حندبر مريجانا نحريانا نيكون أيتردوا من مر إثيوبيا والرئيس أو جنبار حدناتو محليهم بمعبالة أمتيلو زما عدس قص السلطنة دوز بلا بمتكلوني أي كله أي كلوني بحجون ده حزب أو جنبار زلوا ولا دقن ني إثيوبيا ويان بمصراتو كسبت أو ملس كمها بدو زي بالحيل مخانو أيتردوا من الله مالتي حدا خابو بناتي أبز حج زلوا السلالة حيلتها تجري
أزيوم دلدلات مقبر هذا خابتي بعل جلتاز بالكيومن كالن حلمتي إثيوبياويان قلنا خيكون مقبر أب تقرأي زلوا السلالفة حجي حجرة تقرأي من مصرات أب سوماليا زلوا السلالفة حجرة سوماليا من مصراتي كم تا مستفز بلا دقاقي ميزارب زلوا مستفز إذن عبزي نبي زمر عند حرت باهيلو إثيوبيا من مقال زبها لبحنقول ودي سب كتر في زلوا سب جزء ببوتون جزء مؤتاوي مخنياتو إثيوبيا حجر كوينا يتفلتني خب قدم إثيوبيا ويا بحث أويان تشفليهم بحيلي جزاءتهم منا تباهيلهم تأكيبهم زنبور حزبتاتهم خوني قالون ببناتنا تدعيلهم كأمسلهم سلازي أبزل لنا يا السلالفة مبار زوم نناس إن التجراي زك ألوسو كابتدي فاتح إسكا ويانون بعلا سعينة مرقز يا وسيلة زلا كومو بعل كده من ودبات كالوت مدلدال إتي عندنا أمراض كويني يسمع عنه بقى كما يترى كذا بناتي زياتهم بفلت أركب إذن واتساب يمثلني تليفوني إن تقرأ تقرين اللي سكتنهان وثيقاتي أوكي نصحوا مرحبا بناتي بزا ود لي يازب لازم الحجي تايو كن رياض لنا كم تود بيت شويت بيتو زبلاسي ذا اخلنا تچفاچفنا عندنا ኤርትራውያን ተጋሩ ያአخلنا ተጋሩ ንመጻይ ዝኸውን ጽባቂኦም ሎሚ ንሕና ኤርትራውያን ካን ንመጻይና ዝኸውን ጽባቂኦም ስራሕ ተጽባቂ በሰላም ክረጋገጽ ተባሂሉ ጽምዶ ናይ በሐቅ በሐያል መንገዱ ዝስርሐሉ ዘለ ኩልና ክንቅበሎ ዘለና ነገር ግን ሓይልታት ትግራይ ምድልዳል ማለት ሕጂ نتون كم زول صباح لومي قدام حبيهم زلوا كالوت نايب على الأولى حيل برأسيهم رئيس حيلتات تجراي مخان كالوت حيلتات رئيس حيلتات تجراي مخان سقاتي مالي صباح زولت تتحبي إذا نبرة سمعت نتون بنتصور نحنا بقداي إيرترا مس إيرترا متقعتن مس إيرترا قيناتن يا أخل الناس بقولوا حبرة السبن ودابن نعوم عدل ديل كان حيل كان مخال هاجر كخانوا لزخول من قد مسرح دمه حريان مريج عن زي دليتهم كساب زخانة قالسهم كساب زخانة نعم كندقفهم يكبان بمنصرتنا على كاب إثيوبيا زمس أنا زلوا نجوه معت إزي تجراي دحر حجة أبسلتانكم وصيلكنا أي حسب ولا هم إلنا أنت حجزنا ما يكونني دحر حجة مخنياتو بعلاتهم وياني كاب بعتن كاب قدقادن كاب إنسان كاب قربن أو شيء ما مهيرهم مم زاخولا مهرتي أتبل زاخولا بوليتيكينيا أتبل لومي جنرال يقل أتبل ترف مروخاتن قلن كاب زي فلطو برخام تيوم بيتمرتو وغيرهم مهيرهم قل ملا أسلتينهم فلطو بوليتيكا خمزي واتدرنا خمزي لهم كاب أسوغي قوام دار حجي ناي تقراي حيلتات أبسلتان إثيوبيا خموصو زخولو لمن قدي بعلوم ويانا أصبي بواماي قوحيفهم ما يمزع الدل جاس لذا هاقر كخوني إذلهم هاقر كخوني خام حقاز أقداسي سناي قربتنا بتي سناي قربتنا نمسرت تأمامينا نحبرات السبنا نقص على تولدي أمون قونا زنبري فحفحن حماء نقر كن قعف أي كنا نحنا هاسي يومنا هاسينا يوم قدي أمنا قدي إنا يومنا جابانن إمريكانون بدرجة نيكولا زتجفا تساميدني خدالو نعمتات بحساب كده لذي نزي مرداي كل عينة حدقت إيرتراويان كوغبر لهم كل عينة حدقت تجارب كوغبر لهم نزاز اللاجزية بمتمات نقول عبشاشان كالن بوي خسعر زخر زوم أبدأ جزء لو ترف مرف نايدرجي زحلمو بزع عينة إنا كن سعرهم نخير سلزي نزي سعرات كسعرهم تدا أخوينا بكل من قدي زكاء سعرنا ويدما كوننا زبلنا كل عين السرحات كسر سمعتنا حجكم مؤذن ولا لنا ما نتكلم زرب بدليا زيادة خمسي تذكر زلا بايتا ونسيو اتوم ناس من التجراي زقالو سو حيلتات كم توم ابدا غزلو ترف مرف نايدر خي ترف اوش تجراي يبده هو مالو اوش تجراي قالسو مالو بزوم حيلتات زياتهم تجراي بزح عينت مسواعت يم زخفلو زلو حزب تجراي ناصنتو خركب الله ويلهم بمقلاسهم طرح زرخبو زلو صقماتنا درعن ازي كبيد بعد الامارات حسابا وشتي تجراي بغنزب عسيبن نزوم سبازيين كساقين كوغودم زلوم كل عين سرعات زلو سرعات بلصقنا له جن اب سلطان كصنحن زبلو يقبر لي يالو سلازبلو هيقبر
زي زلوا مالت نزيهم حجي قراسيمكا ناباغوني انكو تغحفهم تدا خوينكا نزوم انصارهم وي دما انصار سن حسابهم زخونو نقصال دما سلاماዊ وحسنت كرغاغص زخول حيلتات مدغاف كوينو يسمعنا مالت سو نتي صمدو باغباب ننببو كلنا سقيلنا نطاق مالت ايكونن ايرتراو بزي رديتا يطاقين تاي عرعرنا يخركو حنان كوينو كساب زردقنا كساب زوحاتلنا كنستماقرون كنلولين قدن مالت سو انتي زبل زلخ حجي بحدا غزي امينكم صمر بلوا زي كونه كتوليو كتردقو كتغنازبو يمان صغام كتريو كالو كبل يدل خبرات حوات يتراوያን خن ولا تغارو ማለት ነቲ ግዜ خنا نبب تزبلص ግዜ መስለን ዋጋ خلای ግዜ ነዘይ مخفال ናይ መንእስያት ተጋሪ ይኾኑ መንእስያት ኤርትራውያን ኣብዚ ውግእ ክልቴና ክኸፈሉ ከም ዘይብሎም ምግባር ተዝበለጸ ነገር እዩ ጸላኢና በሓባር ኮይንካ ምጥቅዑ ብኩሉ ነገሩ ክትግጽቦ መፍታን ድማ ኣብዚ እዋንዚ ናይ ብዙሕ መስዋዕቲ ምንካይ ተጋሪ ይኹን ኤርትራውያን ብባጀት ይኹን ብዓይነት ህይወት ኣዝዩ ውሕስነትና ምዃኑ ምርዳእ ጽምዶና እዩ ኣርዒድዎም ኣብ ደረጃ ዘውዕ ወዲቖም ዘለዉ ጽምዶ ይርዒድዎም ኣብ ዝቕልው ዘለዉ ከም ተዓተው ክብሎ ዝፈተንኩ أبينا تحبي أحد يندول زلوا حج بزا درون ناي فانو ترى تبعي مخنياتو موت هاي ملكتنا نيلوم تصمح موت نجازهم كمتسي مسبلهم ناي بحق يوم تشغيلهم مالك سلازي ذا ودليا كبلا أنحى ودليا يتملسن أبي ودي خون أبى لا يفعل له اسكي بزي بلا لا يعلم لا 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 كساد زمت وتنكعله نزعج سماريخم لملمستي عدم تاكبوا لعلي طاعتي سوى حول حبيز غزتي نسكا للبلات نانستي نسكا مرقلنا تمع بيتي خوننا فريتي سقيتي نسكا مرقلنا تمع بيتي خوننا فريتي عرّ ترديك قفلا اوكي حجي بزي من قدينا كنا ريو زلنا تلينكي ابيم زلا اب ميديا سري لكم الله تالينك اللي ابيلكم بعل ودليا بزن دحر ابياتكم مالتي حجي بمنصر زي ابتي رديتنا سفح زبلاي كخون تسفا يقبر مالتي على ليكم نطقمكم كابوانا وسمعت عليه كابوانا وسمعت راي يكون بزح حسبت سلازلس كاب حسبته وانت عليهم فهم تحسبوا زلهم بفلاي نادي سابا قصكم تمرشوا تغاري يكون ኤርትራውያን بمسرته ناي سب سرح كم زي كنا مردات صبغي مالتي امون قوم نريا زلنا فللي بتግራይ نريا زلنا تاي فللي الله مزوم تقاومتي زبالو ناتنا نو بزعبه هاجرنا جوار كابز حموتو ነገር حنتي እዞም ተቃወምቲ መንግስቲ ኤርትራ ዝነበሩሲ አንጻር አብይ አህመድ የምታዓቲኩም ዘለው ምክንያቱ ሃገሮም ክወርር ስለዘደለ እዚያ ካብዝ ሕመቶም ካብዝ ስጎተን ኤርትራውያን ኢኮብዮም ዘለው ከጥፉና እዮም ዝብዘሉ ካብ ስልጣን ከኣሉ ይኻዮም ንሳታ ቀንዲ ሸቀለ ተቃውሞ ዝበሃል ገዲፎሞ እቲ ኢትዮጵያ ናይ ባሕር ድልየት ምልዓላ ዝኸፈአ ነገር ምዃኑ እዮም ኤርትራውያን ተገንዚቦም ዘለው ኢሉ ስለዚ ኣብ ስልጣን ዘይክትህሉ ኢኻ ምክንያቱ ኣብ ህይወቱ ሙሉ ኦሮሞ ዝበሃል ናብ ስልጣን ኢትዮጵያ ዝመፀ መጀመርያ ስለ ዝኾነ እዚ ኣብ ዓልጀዋር ባዕልና ክንሕዛ ኢና እሞ ደስ ዝበለና ክንገብር ኣብ ዝበልዎ ሓደ ሙሽሙሽ ስለ ዝደየበ ዋይዙ ሙሽሙሽ ኣበላሽና ሒዝና ክንስእና ኢና ካብ ዝብል እዩ ማለት ሶ ሒዝካ ንኸይትስእና ህዝቢ ትግራይ ግዳይ ክኸውን ህዝቢ ኣምሓራ ግዳይ ክኸውን ህዝቢ ኤርትራ ግዳይ ክኸውን ክትፈርድ ፌር ደን ተባሂሉ ኢትስ ኖት ፌር ስለዚህ በዚህ መንገድ ክርአ ዘለዎ እዚ ናይ ኣብ ዓለም ዘሎ ወድልያ ኣብኡ ይበፅሐን እምበር በቲ ናይ ሱዳን ከኣቲ ፅምዶ በፂሕዎ ዘሎ ብመንገዲ ናይ ኣወል ስዒድ ርኢና ኢና
البرهان بصحوا زلو متقعتي السفح مريت انت تقاصر يزخي زلو قتالوميتي زنبرنا امارات نغون مشات من مللاس اصوارات كم قدوم يله بتي اتي زنبرن بتزلو ناب ايثيوبيا صنحن زمالالس كله يخل يخون ግን عقنو خند تقدم زنبره كون كم زيكل ردي ማለት ስለዚህ ነዚ ኣብ ግምት ብምእታው እቲ ዝነበረ መጥቃዕቲ በሓያል መንገዱ ብዓብላልነት ናይ አልቡርሃን ይካየድ ምህላው እዮም ዝነግሩ ዘለው ዝያዳ ግን ተቅርርን ጥርንፍን ዝበለ ዓወታት ምስ መጽሓ ክንዛረበሉ ኢና ማለት እዩ ወደልያ ወይ መጽሓ ኣለኻ ሕጂ ናብቲ ቀጽል መጽሓ ያ ተስ ወል ከምቲ ዝበልካዮ ብድሕሪ እንዲ ሰምዓልካ ጸኒሓ ሲቲና ኣብ ኢትዮጵያ ዘሎ ኣብ ኢትዮጵያ መጽ ምዕባለ ትመብዛሕቱ ሽግር ዝፈጠሩ ወያኔዮም ብርግጽ ንቁጠባ ናይ ተዓዲ ይኹን ኣብ ብዙሕ ነገር ኣብ ምምሕያሽ ወላ ፖሊሲ ብፍላይ ካብ ናይ ወፃኢ ዝነበረ ዝምድናታት ናይ ኤርትራ ንምህራም ከዳሙ ኮይኖም ንኢትዮጵያ ግን ከም ትርባሕ ገይሮም እዮም ግን እንታይ እዩ በቲ ጠቃሚ መንገዲ ይኮነን በቲ ጠቃሚ መንገዲ እንተዝኸውን ነይሩ ተረባሒት ኢትዮጵያ ምብልናያ ነርና ኣብዚ ግን እንታይ እዩ ተረባሒት ይገብራ ቴሌፎን አላትና خزانه ኦኬ ተገመለ ሃሎ ወይ ለራይ ወያኔ ተረባሒ ብዝኾነ ኢትዮጵያን ህዝቢ ኢትዮጵያ ብጠቅም አይኮነን ገይሮሞ ምክንያቱ ሓደ እቲ ናይ ትምህርቲ ሲስተም ነቲ መንእሰይ ሓደ ላህዛዝ ካብ ፖለቲካዊ ሃይማኖታዊ ስነ ምግባር ሞራል ዘይብሉ መንእሰይ ንምፍጣር ኢሎም እዮም 50 ዩኒቨርሲቲ ብሓደ መዓልቲ ዘብቆሎ ሓደ ዓመት ክሳብ 40 50 ዝኾነት ሃገር ኣሜሪካ ኣፎርድ ክትገብሮ ይትኽእላ ኣሜሪካ ባዕላሲ ሃብታም ሃገር ትበሃል ሓንቲ ካወን እንዳ 50 ዩኒቨርሲቲ ብሓደ ዓመት ክሰርሑ ይክእሉን እዮም ዩኒቨርሲቲ ሚልካት ተኽሎ ከምዚ ናይ ቀዳማይ ካልኣይ ክፍሊ ቤት ትምህርቲ ይኮነን ንምንታይ ዳ ክሳብ ክንዱ ባጀት ወፂኡ ተባሂሉ ነዚ ህጅ ሰም ዝሓስቦ ዘለው ዋን ወርልድ ኦርደር ድብልዎ ከምኡ ዓይነት ሃገር ክሰርሑ እንድሕር ኮይኖም ብስነ ምግባሩ ብሞራሉ ዝመሽመሸ ሃይማኖት ዝደርበየ ዓይነት መንእሰይ ከተፍርኽ ትክእል ኣለዋ እቲ ሃገር እዚ ገይሮሞ ዶ እወ ገይሮሞ ኣብ ብዙሓት ሃገራት ኣፍሪቃ ገይሮሞ ኣብ ኢትዮጵያ ተዓዊቶምሉ ፀቢቆም ብምንታይ ቤት ዩኒቨርሲታት መን ዝተኸሎ ወያነ ኸ እዚ ክገብሩ ከለዉ ረብሓታት ነይሮም ዶ ስርዓት ኣብ ስልጣን ከለዉ ኦፍኮርስ ረብሓ ነይሮ ንመን ግን ንሰበ ስልጣን ወያነ እምበር ንህዝቢ ትግራይ ዝተረፎ ነገር የለን ምክንያቱ ህዝቢ ትግራይ ቀዳማይ ፀላኢ ገይሮም ልዕሊ ካልእ ህዝቢ ኢትዮጵያ ዝደሃኽዎ ስልጣን ከለዎ ወያነ እዮም ስለዚ ተረባሕ ነይሩ ህዝቢ ኢትዮጵያ ክትብል ዝኽእል ኣይኮነን ኣብቲ ፖለቲካዊ ስርርዕ ተርኢና ንባዕሉ መታ ንሳቶም ኣብ ስልጣን ምስ ቁፅሮም ውሕዳት ስለ ዝነበሩ ኣብ ስልጣን ከይተተንከፉ ክነብሩ ክብሉ ንኦሮሞ ብኦሮማዊ ስምዒት ንዓቶም ገዲፎም ነዞም ጋሞ ሲዳማ ገለ ትብሎም ንኣሽቱ ብሄር ብሄረሰባት ዝበሃሉ ንዓቶም ከማን ብፀቢብ ሃይማኖታውን ብሄራውን ዝኾነ ትምክሕታት ከም ዝመፁ ስለ ዝገበርዎም ኣብ ሕጂ ፍርክሽክሽ ምባል ጥራይ ደይኮነ ንሶም ንባዕሎም ካይሓሰብዎ ብሃንደበት ካብ ኣዲስ ኣበባ መቐለ ምስ ኣተዉ ቪክቲም ናይቲ ባዕሎም ዝሰርሕዎ ቪክቲም ዝኾኑ ንሶም እዮም ወያነ እዮም ባዕሎም ኣዲስ ኣበባ ስልጣን ኣብይ ስልጣን ሒዙ ከምዚ ድላይ ተደልዩ ዓፅኦም ተደልዩ ከፍቶም ተደልዩ ባንኪ ህቦም ተደልዩ ነዳዲ ክልኦም ባዕሎም ዝፈጠሮ ሲስተም እዩ ስለዚ ነቲ ህዝቢ ዝተረፈ ይብሉን ግን ነቲ ሃገር ናብ ዘይተደልየ ፍፁም ጠጠው ብዘይ መንገዲ ንቁልቁለት ዝደፍኣ ፖለቲካዊ ስርርዕ ዝፈጠሩ እዩ ትሽግር እንተተን ብሄራት ድማ ካብቲ ዝነበርኦ ፀቢብ ድሑር ዝኾነ ነባብራን ወፂአን ዓይነን ኮንቆሓ የማነ ፀጋም ክጥምታ ክጅምራ ገይሮመን ተመሊሶም እጅ ተጋሩ ስልጣን ክሕዙ ዝኽእሉ ዝብል ግን ፈፂምካ ይትሕሰቦ ፍፁም ዘይጠራጥር ነገር ክኸውን ደይክእል ድሕሪ ሕጂ ኣብ ኢትዮጵያ ሲሉ ግን ዓይነይቲ ኢትዮጵያ ዝብል ሕቶ ስለ ዘሎ ብዓብኡ ደሰክፍ ኣይኮነን እምበር እቲ ቅርፂ ኦልሬዲ ወዲኦም እዮም እቲ ቀዲሞም ሰሪሖሞ ዝፀንሑ ንፖለቲካዊ ስርዖም ንኢትዮጵያ ንምቁፅፃር ኢሎም ዝገበርዎ ሕጂ ቀንዲ ፀላኢኦም ወይ ቀንዲ መድፈሪኦም ኮይኑ መፂሎ ሱዳን ኣሚን ትግራይ ወዲኣ ኦልሬዲ ስርዕ እቲ ሜንታሊ ብርግፅ እቲ ትግራይ ዝበሃል ሃገር ምስራሕ ይኣብዎም ደሎ ብርእሶም እምበር ካብ ኢትዮጵያ ተነፂሉ እዩ ርእሶም ተጋሩ ካብ ኢትዮጵያ ተነፂሉ ግን እታ ትግራይ ትበሃል ሃገር ምስራሕ ፀጊማቶም ኣላ ምክንያቱ ንሳቶም ንባዕሎም ኣብ ፀቢብ ናይ ኣውራጃ ክርኩሕ ስለ ዝፀንሑ ነቲ ስልጣን ኣሰራ ነቲ ማፃፃ ናይ ስልጣን ብኡ ቀይዶሞ ስለ ዝፀንሑ ሓደ ንሓደ ክኣምን ኣይክእልን ኣፃዕድዮም ዛረብዎ ዝነበሩ ጉዳይ እዩ ሕጂ እዚኢታት ክሓክዎ ክእሉ ኣለዎም ኣብ ኣምሓራ ልክዕ ከምኡ እዩ ነይሩ
ዲቴይል ንሕርና ኣምሓራ ኣነ ጽቡቕ ጌረ ዝከታተሎ ኣብ መንጎ ጎጃምን ጎንደርን ደሎ ፍልሊ ኣብ መንጎ ወሎን ጎጃምን ደሎ ፍልሊ ኣብ መንጎ ሸዋን ጎጃምን ደሎ ፍልሊ በበይኑ እዩ በበይኑ ካልእ ስምዒታት ጸኒሖም እዚ ቤንድ መጽአይ ትልኩም ምስቶም ነገስታቶም ዝነበሩ ኣብ ሸዋ ዝነገሰ ነቲኦም ከገብር ክጭፍጭፎም ጸንሐ ኣብ ወሎ ዝነገሰ ንጉስ ሚካኤል ወይ ዓሊ ድገበረና ኢሎም ጎጃም ሸዋ ድዛረብዎ ቴድሮስ ጌርና ድብልዎ ንጎንደር ድሕኑ እዚታት ኣብ ልቦም ጸኒሑ ብሓንሳብ ኮፍ ኢሎም ዘትዮም ዝፈትሕሉ ሽግር ኣይተፈጥረን ባይታ ኣይተፈጥረን ስለዚ እዚ ባይታ እዚ ኣጋጣሚ ሕጂ ቃልሲ ኮይኑ ምስ ተፈጥረ ነቲ ቅርሕንትን ኮላን ከውፅል ጸኒሖም ሕጂ ግን እንዳሓሸ ፖለቲካዊ ቅርፂ ስርዕ ዶ ሒዞም እወ ክሳብ 2000 ዝኣክል ኮማንዶ እንድሕር ክሰልጥኑ ክኢሎም ሕብረ ብሄራዊ ዝኾነ ኣምሓራይ ካብ ጎጃሚ ኣነ ጎንደር እየ ገሌልካ ከይፈከርካ ናይ ኣምሓራ ስምዒት ሒዙ ዝመፅእ መንእሰይ ክትፈጥር ትኽእልካ which means ንእሽቶ ሳዋት ሰሪሓላ ማለት እዩ ሕጂ ዘን ንኣሽቱ ሳዋታት በበይኖም ዝሰርሕዎን ዘለዉ ነታ ኣብ መጻኢት ኢትዮጵያ ጥሪ ድሓን ዝኾነ ፖለቲካዊ ስርርዕ ገይሮም ነቲ ስልጣን ክቐፅሉ ከኽእሎም ይኽእል ድዩ ኦፍኮርስ እንድሕር ነብዓይ ብሓቂ ንፉዓት ፖለቲሻንስ ኮይኖም ወፂኦም ዓብዪ ቁም ነገር ክገብሩ ይኽእሉ እዮም ኣብ ናይ ፅባሕ ብርግፅ እታ ብምልእታ ኢትዮጵያ ክቆፃፀርዋ ክእሉ ኮኑ እታ ኢትዮጵያ ተባሂላ ትፅዋዕ ግን ኣብ ታሪክ ናይ ብሓቂ ኢትዮጵያ ትምልከቶም ንሳ ግን ንዓ ከመሓደር ዝኽእል ባይታ ግን ፍጠረሎም ወላ ሓደ ካልኣይ ድማ እዚ ናይ ፅምዶ ጉዕዞ እውን ንዕኡ ሓጋዚ ስለ ዝኾነ ንክልቲኦም ኣብ ልቦም ነፊሖም ከም ዘሎ መዓልቲ ሱዳን ክዛረብዎ ዝረኣኹሞም ብወከልቲ ናይ ኣምሓራን ወከልቲ ናይ ትግራይን ብዘይ ምፅርራፍ ብዘይ ዝኾነ ደየድሊ ቃላት ከይተጠቕሙ ብምክብባር ክዛረቡ ምኻል እዚ ዓብ ቁም ነገር ኮ እዩ ኣርከብ ሓወይ ዓብዪ ስቴጅ ኣብ ናይ ትግራይን ኣምሓራን ዋላ ክልተ ሓደ ትግራይን ሓደ ኣምሓራይን ብስነ ስርዓት ኣብ ኣኼባ ተዛሪቦም ክወፁ ምርኣይ ዓብዪ ብቕዓት እዩ ወይ ዓብዪ ማዕባለ እዩ ምስቲ ዘለዎም ምስቲ ውሽጦም ዘለዎ ቁርሾ ድብልዎ ንሳቶም ባዕሎም ስለዚ እዚ ኢታት ኣፀቢኡ ተስፋ ዝህብ እዩ ኣብታ ናይ ኢትዮጵያ ትበሃል ሃገር ግን ተስፋ ተቆርፅ ኮይና እያ እዚ ግን ኤርትራዊ ገበሮ ንዑ ተባሂሉ ዝተሰሪሑ ዝተገበረ ነገር የለን ናቶም ድኽመት ናቶም ሽግር ዝፈጠረ እዩ ነዚታት ግን ከምዚ ናይ በዓል ክብሎ ፀናሕኩ ኣብ ኣንከር ሚድያ ድመፅእ ዓይነት ሰባት ዘለውዎ ዝፈጥሮ ዘለዉ ሽግር እዩ ገና ሓለምትዮም ዘለዉ ናይ ባሕሪ ጉዳይ ኣርእስትና ኣይኮነን እዮም ዝብሉ ኣርእስትና ሕጂ ኣብ ኢትዮጵያ ዘሎ ስርዓት እዩ ኦኬ ምስ ዓመካ ክፅባሕ ንጎ ስልጣን ዝሓዝካ ግን ኣርእስኻ ክኸውን እዩ ማለት እዩ ስለዚ እቲ ናይ ባሕሪ ጉዳይ ናይ ዓሰብ ጉዳይ ድብል ሕማም ናይ ኣብዪ ኣሕመድ ጥራይ ኣይኮነን ብቑል ዝበለ ኢትዮጵያዊ ድሓሙ ሕማም እዩ ብቑል ዝበለ ኢትዮጵያዊ ድሓሙ ሕማም እዩ ስለዚ ንሕና ነዚ ሕማም እዚ ኣእምርና ሙሉእ ፈውሲ ረስኒ ፈውሲ ዓሰብ ፈውሲ ሰዓል ፈውሲ ርእሲ እንዳበልና ክንነብር ኣይኮናን ክእረመሉ ክጭፍለቀሉ ክብተነሉ ዘለዎ ተተሓሳስባ ብመሰረቱ ድእልየሉ ፖለቲካዊ ስርርዕ ክንገብር ኣብ ኢትዮጵያ ዓምና ደፍቅሉ ነገር ክንገብር ግዴታና እዩ ኣማራፂ ካብ ስለ ዝኽእሉ ኢና እዩ እምበር ከም ምርጫ መሪፅና ይንፈልጥ ኢና ሓደ መዓልቲ ናብ ኖርማላይዝ ዝመፁ ኮይኑ ዝብል እምነት ነይሩ የለን ከምኡ ዝበሃል ተስፋ የለን ከምኡ ተስፋ ዝህብ ኣብ ደገ ዘሎ የለን ንፁራት ከም ዝገርመካ ብቁፅሪ ኣነ ብቁፅሪ ክነገረኩም ክእል እየ ሓደ ደራሲ ኣሎ ባህር ኃይል ኢትዮጵያ ዝነበረ እዩ ዘነበ ወላ ብልዎ ሓደ ዘነበ ወላ ካልኣይ ዶክተር ደረጀ ድሞተ ዝኩረኻ ዶክተር ደረጀ እሳቶም ጥራዮም ካብ ነቲ ኤርትራዊ ሃገራዊ ክብሪ ከም ዘለዉ ከይተንከፉና ኖ ኤርትራ እያ ባሕሪ ክንረክብን ከይንረክብን ቀሲልና ተዘራሪብና የሕዋትና እዮም እንታይ ክንገብር እንታይ ኣክሰስ ክህልወና ንኽእል እዚ ካለ ንሕና ከም ኢትዮጵያ ንዛረብ እምበር ንኤርትራ ግምዘእቶ ክንዛረብ ኣይግባእ ኤርትራን ባዕሎም ሃገሮም ርእሶም ዝኽኣሉ እዮም ተወድአ ነገር ኢሎም ድዛረብሲ ሳልሳዮም ከዓ ዝዓብ ሰብኣይ ዕብይ ኢሎም ዝዝክር ትኾንካ ተደጋጋሚ መፂኦም ዝነበሩ ሕጂ ከምዚ ስለ ዝኾነት ኢትዮጵያ ነዚ ብግምት ዘእተው ኢና ንሕና ከዓ እቲ ፖለቲካዊ ካይዳና ክኸውን ደሎ ምስ ኢትዮጵያ ወይ ድማ እቲ ፖለቲካዊ መርገፂና ናይ ካይዳና ስለዚ ብፍላይ ናይ መን ኢኻ ትብሎ ናይ ጀዋር መሓመድ ብንፅር እዩ ተዛሪብዎ ንሕና ፖለቲካዊ ስርዕና ስጋዕ ንቐሪ ተፀበዩና እዩ ዝብል ዘሎ ተፀበዩና ኣምሓራ መታን ስልጣን ከይሕዙ ትግራይ መታን ስልጣን ከይሕዝዎ ዶ በለለይ ንሕና ኦሮሞ ስጋብ ንዳሎ ዕድል ሃውና እሞ ድሓር ንኣብዪ ካብ ኣብዪ ቴክዮር ክገብሮ ምክንያቱ ብቃልሲ ንሕና ኢና ኣምፂናዮ ብቃልሲ ባህላይ ስለ ዝኾነ መራሓ ናይቲ ኣድማ ስለ ዝነበረ
عبد السلطان كاسل زي تساتف حجي فتي صليا إثيوبيا نعيا خم مراتي كتمص أن دبل إمنة سلو صنحو زياخا خم زي تخم رياس سلو زلي تسام قراصو سلازي زيتاتي مشان إثيوبيا زلو أبتنا زلنا ماني خاطلوني اشتغل بالموت ملي سخات الحر حشني أبدانا هاجرات يا عرب جن عزيز كبيد معبالي يو إيران بخمتي تصبي واي كونتن كابتي تصبي نحنا تراي كونان ولا ساعتهم فم نفلت أين لهم كم دلهم كعندرو الحسو بزي تصبي بو من قدي أمسياتهم بفلاي زناي ميسايل ناي نيكلير بومب ناي إسرائيل تسرح البوتا مهراما تأمر يخينهم لولو أبرئ سيدما نزناي غارشياد بايل نحيلا أنا إنجليز نحيلا إير معسكرات أمريكا خدكم له فكرتلو ناقول بس إحنا 3,000 كيلومتر ميسايل كهلوا يخيلهم حاسبوا ما يفلتونهم جينا إذن إتيس قاعد حجري يوم وزلوا يوم منبر جينا زي رأيو أصار كهلوا يخيل كم زخونة يشغل يوم زلوا إذي نقولوا على الإنجليز قال خفال بعد السويدين نروي بعد نروي قال ما زين كم زلوا أتواتين نقولوا لأن أوروبا بخفيلن بمول إنك حرم زخل عيلة ميسايل سلازي أوروبا حبر الزنات فينا جغا نقفينا من حرمز مراخبنا خسددينا زبلا زلوا بحانسا يا تصابيلات تنزله بحانت بومبا تصابيلاتنا لا سلازي اتمعبالي خمس نريو زلنا نحنا جن أو أنتي تربحت نقول نحنا فيزاسنا نقبل قدني مخنياتو نحنا أنا بكينات يوم 10 عامت بيزنسهم سلام زنورون خالص قبر زنورون نتبع عدنا زل معبالي خميجرنا نوسخلو دقبر أمصار إيرترا نهجر إيرترا هجراونة تنزقبر بروباغندا نحصل سلمتات كالين نوعو بذكالنا متن فلاك أبز ربع جنبر نوع خميجرنا نواجون ودب زغنا من قدنا عنا تواجعنا نهجرن من قصة تايكن حجز نخيل زبل كم قدامنتات إذا خنصر حال جبارنا فلا إذا أنا أول سعيد أنا ذي جوار بمحرني أخم اللي صار لي لغانتهم من إيرترا أتولنبر سبوق غيرنا خلنا نسمعهم كن كلا لنا بمحرني أخم سلومينا كل ما حجوا شيلنا أنا حلفونيرنا ده راجع نشيل الدبالنا جراي كلني والله نستمر سلوه يا عبد مولى معسكر يتصمصحوا خينهم زمنات نمبر جوار እንኳን ሊሸጡን ሲያስማሙና ቃለን ይሎም ሙስሊም ባዓሎም እንኳን ሊሸጡን ሲያስማሙና ቃለን እዚያ ቆሪጥኩም ወላ ሪከርድ ያ ቆሪጥኩም አብጽሑዋ ሪከርድ ገበርዎ ቆሪጥኩም ፖስት ገበርዎ ኣብ ፌስቡክ ኣብ ካለ ስለዚህ ቀጽል ወደ ሐጂ በመሐርኛ ገበረ እሺ ያ ኢትዮጵያን በተለይ ፖለቲካ ሊቃን ተብላችሁ የምትጠሩ ሰዎች ብናከብር አልጠግባላችሁ እኛም ደግሞ መድፈሩን አቃተንና ድንበሩን ለመጠበቅ እስካሁን በጣም ተቸግረን ዝም ብለን ነበር ካሁን በኋላ ግን ይሄን ነገር ያበቃለት ይመስላል ምክንያቱም የእናንተን ችግር እንዴት ይፈታል ብሎ ሰው በኢትዮጵያ ጉዳይ ሲታመስ ገና ችግር ውስጥ ያላችሁ ራሳችሁንም ሳትችሉ አገራችሁንም ሳታድኑ ካለው ፋሽስታዊ የሆነ መንግስት ነፃ ሳትወጡ ደህና የሆነ መንግስት ሳትመሰርቱ ገና ይሄ ባህርና የኤርትራን ጉዳይ የሚለውን ጥያቄ አስሬ ማንሳታችሁ በጣም የሚሰለችና በጣም የሚያስንቃችሁ ነገር ሆኗል እና በጣም ሰልችቶናል በጣም ነው የሰለቸን ኤርትራን ኢትዮጵያ እንዳትበታተን መንግስትም ህዝብም የኤርትራ በጣም ስንሰራ ነበር አንድ ሁሌ ኤርትራ መንግስት ኤርትራ የለበት ፖለቲካ ሰርታችሁ አታውቁም ግን የኤርትራን መንግስት ኢትዮጵያን ለበተን ይችን እርምጃ ወስዳሉላችሁ አንዲሽ ነገር ማምጣታችሁ እንዲያውም የኢትዮጵያ ተቃዋሚዎች ኢትዮጵያን የሚበትኑ ከሆኑ ወይንም የመገንጠል ጥያቄ ቢያነሱ የኤርትራ መንግስት አይደግፋቸውም በፍጹም አይደግፋ ፖለቲካሊ ሚሊተሪ ቦታ ማይሰጥም ለነሱ አይነት ከሀፓ ጀምሮ የምታውቁት ነገር ነው እና ከዛሬ ጀምሮ ይሄን ነገር በጣም ሰልችቶናል ጀዋር መሐመድ አሁን ይዘው የወጣውን ጠብቁንና እኛ የኦሮሞ ሊቃን ስልጣን እንድንቀበለው አማራና ትግሬ እንዳይዙት ነው ጨዋታ ገብቶናል አንተ ለምትጫወተው ጨዋታ እኛ ተባባሪ አንሆንም ትግራዮች ይሁኑ ወያኔ አማራ ፋኖም ስልጣን የሚያስከቻሉ የሚችሉበት ነገር ካለ አቢን የሚያስወግድ ማንኛውም ስርዓት ያዋጣናል ኦላም አለ አብሮ እነሱ ጋር ይግጠምና ይግባ አንተ ግን ተመልሰህ ስልጣን ልትይዝ ተብሎ ኢትዮጵያን
ችግር ወይም የኢትዮጵያን ጥያቄ ይሄን ጽሁፍ ማቀርበው የኤርትራ የባህሩን ጥያቄ እንትን ለማድረግ አይደለም። በዛ እንዳይታይብኝ ስልጣን ስትይዝ ልታነሳው ስለሆነ ነው። ስልጣን ከያዝክ ልታነሳው እና እሱን ለማድረግ ደግሞ ፋኖና ወያኔ ስልጣን እንዳይዙ እኛ ደግሞ ከልክለን እንድንይዛቸው ነው። ስለዚህ ከአሁን በኋላ ያበቃለ ጨዋታ ነውና እናንተ ጨዋታችን ተጫወቱ። እውነተኛ ህዝብ ተወካይ እውነተኛ የኦሮሞ ህዝብን ግድም ይላችሁ ቢሆን ፕራክቲካል ተዋጉ፣ ፕራክቲካል ስሩ፣ ኦላም ሰብስቡት፣ ሌላም የኦሮሞ ድርጅቶች ሰብስቡና አንድ ድርጅት ሆናችሁ ቴክኦቨር አድርጉት ስልጣኑን። ያኔን እንተያያለን። ያኔ ጠይቁት ያን ጥያቄ መልስም አለ። መልስ ሁሌ እንዳለ ነው። ኤርትራ ላይ የአሰብን ጥያቄ ብታነሳ መልስ የተዘጋጀ ነው። ስለ ኤርትራ ጉዳይ ብታነሳ መልስ የተዘጋጀ ነው። ስለዚህ ይሄንን ጉዳይ ግምት ውስጥ አስገብታችሁ ብትናገሩና ብትሰሩ ጥሩ ይመስለኛል። መከባበሩ በጣም ጥሩ ነው። የኢትዮጵያ ህዝብ በጣም ሰልችቶታል። እያየነው ነው ያለውን የዓለም ፖለቲካ ችግርም ኢትዮጵያ ላይ በጣም ተጽዕኖ እንደፈጠረ እያየነው ነው። የኢትዮጵያ ህዝብ መከራ እንዲወርድበት በችግር እንዲጠበስ ፍላጎታችን አይደለም፣ ጸሎታችን አይደለም። ስለበደላችሁም ብለንም እኛ ለቂምና ለቁርሾ እንደዛ አይነት ስሜትም የለንም። ግን ብትታገዙም አልታገዛላችሁ እና ግዛችሁ ብትባሉ በትግርኛ ባሪያ ክንድ ግፈክተው ላስ መዲዳ ተዓብ ችግራችሁን ለማቃለል እና ግዛችሁ ብንላችሁ እናንተ ደግሞ መፈሩን ትደብቁታላችሁና እንደዚህ ባይወጣ መዲዳ ተዓብ እና እንዲህ አይነት ጨዋታ በተለይ ጀዋር መሐመድ ወጣት ነህ፣ በጣም ብዙ ተስፋ የሚጠበቅብህ ነው። በኢትዮጵያ ፖለቲክስ ታስረህ ወጥተሃል፣ አይተኸዋል። የአብይን ስርዓት ማን መሆን አይተኸዋል። ስልጣን ያስረከብከውም ከነላፕቶፕ አንተ ነህ። ስራውን ሰርተሃል፣ ማንም አይክደውም። በጣም ታሪካዊ ስራ ሰርተሃል፣ ወያኔን ከአዲስ አበባ ለማባረር። ተመልሰህ ግን ከዛ ጠባብ የሆነ የቀበሌና የጎጥ ፖለቲካ መውጣት አልቻልክም። ከኦሮሞማ የሚለውን ጭንቅላት ይዘህ እንዴት ብለህ አሜሪካ እየኖርክ አሜሪካ ተማርኩኝ ብለህ ተመልሰህ እንዴት ብለህ አንተ ወደ አርሲና ወደ አርሲ በረሃ የገባኸው? ትናንትና ስትናገሩ የነበረ በክርስትና ላይ ስትናገሩ የነበረ ማንም ሰው እኮ የሚረሳ አይደለም፣ አረሳ ነው። ግን ትሻሻላለህ ተብሎ ነው። ማንኛውም ፖለቲሻን እንደዛ ነው። መጀመሪያ ሲጀምር የመሰለው እንበር ይላል። ግን አይ አልበሰለም፣ ስላልበሰለ ነው ይባላል። አሁን መቼ ነው የምትበስለው? መቼ ነው አብረህ የምትሰራው ከኦሮሞ ልሂቃን ጋር? እና ይሄን ነገር ትንሽ ማንም ሰው እየሰማችሁ ነው። ኤርትራውያን እየሰማን ነው። ስለማንመልስ ነው እንጂ መልስ መስጠት ከፈለግን ከቻል እንችለዋለን። እና ጠንቀቅ ብትሉና የኤርትራን ፖለቲካ ችላ ብትሉት፣ ችግራችሁ ብትፈቱ እባካችሁ፣ ችግራችሁን ብቻ ለዛን ጊዜ ስጡና ስሩ። ኋላ ወደ ኤርትራ ጉዳይ አብረን እንሰራለን ሰላማችሁን ስታገኙ። እና በዚህ ጉዳይ ብትተባበሩን ጥሩ ነው። አንዳንድ የኢትዮጵያን ፖለቲሻኖች ደህና የሆነ አስተያየት አላችሁ። የኤርትራን መገንጠል ብላችሁ የምትጠሩት ነገር በጣም የሚያስጠላና በጣም የሚያንቀዠቅዥ ነገር ስለሆነ መገንጠል የሚባል ተገንጥላና አንድ ሁነን የማናውቀው ህዝብ እንዴት ብለን ነው ኤርትራ ተገነጠለች የምትል? በጣም ነው የሚያስቀን። ኤርትራ አልተገነጠለችም። በኃይል ይዛችኋት ነበር ለ30 ዓመት። ተዋግተን ደግሞ አባረርናችሁ። ታሪክ ያለቀ የፈጀ ነው። እና በዚህ ጉዳይ ትንሽ ብትተባበሩ። የኤርትራን ሉዓላዊነት ወዳችሁ ሳይሆን ሳትወዱ ማመን ያለባችሁ ነው። ራሳችሁን አሳምኑ። ቀይ ባህር ልትጠቀሙበት ማንም አልከለከላችሁም። እናንተ በምትፈልጉት መንገድ ግን አይሆንም። አርሲ ክፍለ ሀገር ባለፈው 40-50 ዓመት እንዳለ ማነው ገብሱ ኤርትራ ነበር የሚሄደው ለሜሎት ቢራ እንዲሰራበት። እና አርሲ የኛ ነው ብለን ክሌም ማድረግ እንችላለን። ቀይ ባህር በወታደር አዝምታችሁ የወረራችሁት እና ቀይ ባህር አሰብ ጠቆሙበት ነበር፣ የእናንተ ነበር። ዘምታችሁ ስለያዛችሁት በወታደር ስላባረራችሁ እና ይሄን ነገር ትንሽ ማሰብ ይፈልጋልና ጭንቅላታችሁ በትክክል ማሰራት ቢጀምሩ ጥሩ ይመስለናል። እና መልካም የትግል ጊዜ ያድርግላችሁ።